آفرین، صحتمند باشید. بسیار تشکر برای نوازش زیبا و درود سرشار از مهر و محبت و صداقت و احترام به بیننده عزیز تلویزیون سفینه. برنامه نوبتی فضا است، روشنی بخش خاندان شما همدیاران گرامی قدر، و تصمیم گرفتیم دوستان خوب و نازنین که این شام در برنامه دعوت بسازیم هنرمند ممتاز چیردست، نفری که تقریبا از نوازش کل سازهای موسیقی می براید و مهمان ما هست که با نوازش های زیبایش همراه فرزند خوبش شام ما و شما را در برنامه فضا رنگین و زیبا و دلچسب و دلگرم می سازد. و مهمانان ما هستند سیروجددین ҷӯраев، عضویت انسامبل 6 مقامی کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان، راهبر موسیقی این انسامبل، و همچنین فرزند ایشان غیاسیددین ҷӯраев که
خیر مقدم میگویم شما. خوش آمدید. فرصت است که سلام خیش را به مردم برسانید. سلام برای همه بینندگان تلویزیون سفینه، خصوصا برنامه فضا. شادیم از آمدنتون. خب در مورد اول درباره این نوازشی که همراه فرزندتون غیاثیددین اجرا کردید و بسیار یک لذت خوب برداشتیم و باور دارم بیننده ما هم مزه برداشت. چی گفته میتوانید؟ چگونه موسیقی است؟ چگونه تاریخ دارد و با این ساز نوازشش برای شما چه اهمیتی دارد؟ سلامت باشید. سراول میخواستم درباره همین ساز من کمتر گپ زنم، چونکه بار اول من اینا برای نواخته ایستادم. اینم باشد با شرافت یکی از دوستان ما، برادر ما سبحان‌الدین برهانوف از وادی، نماینده وادی رشت، امروزها در انسامبل ما همچون آوازخوان فعالیت میکنند و پدرشان سیمالدین برهانوف یعنی حافظ حلقه تاجیکستان با این ساز یعنی سرود میخواندند، فعالیت کردند و ناگفته نماند خودشان تراشیدند، با دست خودشان تیار کردند و این ساز تبارکی برای اکای سبحان‌الدین و برای ما هم نیست و ناگفته نماند استادان ما اکا شریف ҷӯраев، عبدالله نظریев، ابراهیم کابلی با این ساز سرود میخواندند. آوازخوانا بسیارتر استفاده میبردند. ما امروز تصمیم گرفتیم با همراهی غیاثیددین با این ساز یک آهنگ نواخته باشیم، همچون مطرب در دست مطرب چگونه صدا میداده باشد. یک کوشش کردیم، یک دو سه آهنگ آماده کردیم و آهنگی بود که و این قلبنده خیلی مشهور است. این خیلی که شما میدونید این سرودی مشهوری تاجیکان می باشد و این استاد اکا شریف ҷӯраев خواندگی بودن. از سبک استاد اکا شریف ҷӯраев ما تیار کردیم و نواختیم. غیاثیددین شما چی گفته میتوانید برای کارکرد این موسیقی همراه پدر چقدر زحمت کشیدید؟ راستی گپ اول ما این آهنگ رو با همراه تنبور می نواختیم. بعد وقتی که پدرم این اسباب رو آوردند یک دو بار نواخته دیدیم. نگفته نماند این سازی نامش 5 تار است و تنبور که غیاثیددین گفت و تنبوری در بودی 6 مقام استفاده میبریم، تنبوری سازی کلاسیکی. با تنبور ما تنبور 2 تار نواخته بودیم و با این سازم یک بار نواخته دیدیم. چگونه کارکرد کردید؟ بهترین ما یک دو بار نواخته دیدیم که محقق شد، گفتیم تصمیم گرفتیم که با همین اسباب نوازیم و امروز برای بینندگان با همین اسباب یکم بار در صحنه، یکم بار در چنین برنامه ها برآمد کرده ایستادیم. بله، بسیار تشکر. خب آقای سیراج‌الدین، فرقیت اسباب 5 تار گفتید نسبت به دیگر سازهای موسیقی در چه است؟ صدای شینا هم داشته باشد و یا اینکه چیزی سیر و اسرار دیگر دارد؟ سلامت باشید. این همون مردمی ما نصر میدونند ستاره بدخشانی با ستاره بدخشانی مانندی دارد و 5 تار گفتن به خاطر اون 5 تار داشته باشد. شاید بعضی سیرهایش باشد، من از این چیز بیخبر هستم، لیکن در ثبت ها دیدم از خزینه وقتی که میبینیم استاد اکا شریف ҷӯраев، عبدالله نظریев با این ساز سرود میخواندند. لیکن فرقیتش البته این از 2 تار دیده یعنی شکلش مانند است، لیکن سیمهایش این آهنی می باشد. یعنی هر یک تار دوتگی است، دوتگی است هر یک تار و با ناخونی مخصوص، یعنی با ناخون نواخته می شود. یعنی که بازم صداش فرق کننده هست؟ البته فرق کننده است. خصوصا این ساز خیلی قدیم می باشد، به خاطر همین باشد یعنی چوبهایش از توت ساخته شده است و صدایش خیلی خوب است. صدای خوب دارد. به خاطر همین من در خانه از اکای سبحان‌الدین التماس کردم، در خانه گرفتم، چند وقت اینا تمرین کردم. بله بله، بسیار فعال نیک است. در مورد در کنار پدر بودن فرزند و در نوازش همراهی کردن و موسیقی نواختن چگونه قوت میبخشد؟ این کاری تمرین من هر روزه برای فکر میکنم برای هر یک مطرب، برای هر یک هنرمند کسبی این خیلی مهم می باشد و در این محیط فرزندان ما یعنی خصوصا غیاثیددین کلان شده ایستاده است، کلان شد و از خوردیش بعض وقت با الهام
гирифта дутори мана камтар менавохт ва барои худаш махсус дутор гирифтем. Оҳиста оҳиста мо баъзе асарҳои бо ҳам навохтагӣ шудем. яъне сатҳи навохтани ғиёсиддин, яъне техникаи навохтанаш хубтару ва беҳтар шуд оҳиста оҳиста. ва имрӯз аллакай яке аз шогирдони беҳтарини ман гӯям хато намекунам, чунки он нозикиҳое ки дар мусиқӣ мебояд дар вақти тамрин бо ғиёсиддин бо як ишора мефаҳмад. бозам ба хотире ки мо бинандаро мунтазир насозем ва эшон шояд зиёд мунтазири навозиши шумо ҳастанд, шунидани оҳанге ки шумо пешниҳод мекунед. баъд ин хотир бед бозам чун суфраи шомгоҳӣ аст, мардум лаззат бардоранд як навозиши дигар. марҳамат.
آفرین، سلامت باشید. بسیار تشکر. و وقتی نوازش شما اکوی سیروژی من گوش کردم، در واقع صدای پنجتار بسیار شیواتر میبراید و شیرینتر میبراید. واقعا هم درست قید کردید و به نظر بسیار هنگام تماشا و یا نوازش آماده کردن یک آهنگ شیرین سهل و ساده می نماید، ولی به گمانم که چون ببینید که چند زنجیر بندی داشت این آهنگ، بیاید یک کمک از سیر همین حرف زنید که چگونه از آماده کردن، سینتز کردن، چگونه مشقت را طلب میکند. سلامت باشید. پیش از همه من گفتنی هستم این آهنگ مشکلات کوهستان و گلشن. بوی کوهستان داشت. بله. دویمش وقتی قسمت آخرانش این با گلشن بود، با ما اینا آماده کردیم همچون پاپوری، یعنی گلچین کردیم و از طرف استاد محمد جان مومینوف، یعنی سالهای زیاد در کشورمون در خصوصا در شهر دوشنبه فعالیت میکردن. دو تا نواز خیلی ماهر بودن استاد و پسرشون علیشیر مومینوف در ساز ماندلینا. اینا با هم در وقت شوروی اینا با پلاستینک چند آهنگ رو ثبت کرده بودن. از روی این ثبت ما تیار کردیم و یک جای آماده کردیم. درست گفتید، در اینجا در اجرای موسیقی احساسات است و همون پست و بلندی نازکی های هر یک چی میگوید تابش های موسیقی است که اینا باید حس کرد و اینا اون سطحی که من حس میکنم باید همراهی من باید با همراهی من حس کنم. بله بله. اینا باید چند وقت باید تمرین کرد و برای آماده کردن راستی گپ همین با نازکی‌های مثلا اشتریخ‌های دستی راز، ناله‌های دستی چپ باید یخیل باید باشد. بله. با این چیزا باید کار کردن نکن. سپاس به اندازه. خب میگن که شنیدن موسیقی، نوازش موسیقی انسان را به دوره‌های دور میبرد، چون که موسیقی زبان یگانه ندارد. هنگام نوازش چگونه احساسات شما را فرا میگیرد؟ چگونه خوشبختی ها شما را فرا میگیرد؟ به کجاها میبرد خیال شما؟ در هنگام نوازش راستی موسیقی وقتی که در حالت خوب اجرا کنید، در صحنه خوب، در شنونده خوب و الهامی دیگر خیلی. یعنی الهام همین است که من همین خیلی حس کردم، همون الهامی که در وقت نوازش خودتون یک غذا گیرید، اگر گوییم همین غذا باید شنوندگان باید همین غذای معنوی باید بگیرد. همین غذای معنوی روحیت انسان را بالا میکند. واقعا درست است. همون انسان وقتی که از مهنت کرده خود راحت ببیند، حلاوت بردارد، دیگران نیز البته لذت خوب میبینند. تشکر بازم به خاطر که یک لحظه مثلا استراحت کنیم، حلاوت برداریم، چون برنامه فرهنگی است. یک موسیقی دیگر از جانب شما پیشنهاد میشد، بعدا مهمانی نوبتی را باز به استودیو دعوت میسازیم.
саломат бошед. ташаккури зиёд. хуб, сеҳатманд бошед. бисёр роҳатбахш буд ва чун анъана, дӯстони азиз, мо дар барнома мо баробари дигар меҳмонон шоиронро даъват мекунем ки аз каломи бисёр ҳам зебояшон барои шунавандаву бинандаи мо шеър қироат мекунанд ва ҳоли ҳозир омадан меҳмони навбатии мо бузургмеҳри тоҷдин ки эшонро хайрамақдам мегӯем. хуб, ҳамин гуна суҳбатро идома медиҳем дӯстони азиз ва бузургмеҳри тоҷдин шуморо хайрамақдам мегӯем. бед саломатонро шоирона ба мардуми тоҷикистон расонед. дарёи равон ҳеҷ ба манзил нарасад, зеро ки даме ба қадри соҳил нарасад. эй дӯст, ниёзи ман бадастони ту аст, хуршед ба гарм кардани дил нарасад. дуруду паёми худамро ба тамошобинони азизи телевизиони Сафина мерасонам ва изҳори сипос мекунам ки маро дигарбора ба ин барнома даъват кардед. сеҳатманд бошед ва мо ҳам бисёр хушҳол ҳастем аз суҳбат бо шумо, аз шунидани мисраҳои шеъриятон ки бисёр ҳам лаззатбахш ҳастанд ва бузургмеҳр огаҳ ҳастед аз барномаи мо, иштирокчии барномаи мо ҳам ҳастед. хуб, биед ба хотире ки завқи бинандаи мо дур нагардад, пеш аз суҳбат якчанд мисра аз шеърҳоятон қироат кунед то мо лаззат бардорем, баъдан як камакак суҳбат хоҳем кард. шаҳкитоби рӯзгорам пур зи панди модар аст. вожа вожа пеши ман позанду занди модар аст. чашми бад то дур бод аз кӯдаки навзоди ман, дар ҳавои хонаам бӯи сипанди модар аст. як нафас гар шод мегардам дар ин дунёи ғам, шукргӯиҳои миллиону анди модар аст. бо дуои беҳтар аз шеъраш қалам бигирифтаам, шеър мегӯям ки ҳар шеърам писанди модар аст. то ба шаҳр овард фарҳанги қадими деҳаро, то ба шаҳр овард фарҳанги қадими деҳаро, бас ки он фарҳанг умре пойбанди модар аст. минбари шеърам лаби варзобруд аст ин замон, дар лабам шеъри равон номи баланди модар аст. ташаккури зиёд. офарин. сеҳатманд бошед. воқеан лутфу марҳамату муҳаббати модарон хеле зиёд аст ва агар солҳо дар вазфашон шеър бихонем, шеър қироат кунем, бинвисем камян дар кама, зеро ки ҳамун гуфтаи бузургон ки як шабон ранҷ ки модар кашид, боду ҷаҳонаш натавон баркашид, дар воқеъ дуруст аст. хуб, сеҳатманд бошед ва бузургмеҳр, шумо узвияти иттифоқи нависандагони тоҷикистон ҳам ҳастед. як камакак аз кору пайкоратон ҳарф занед ки корҳо чӣ тавранд, банди чӣ кор ҳастед. хуб, дар роҳи эҷод чӣ гуна эҷод карда истодаед? ман азбас ки дар нашрияи иттифоқи нависандагони тоҷикистон ҳафтавори адабиёт ва санъат кору фаъолият мебарам ва ҳамарӯза дар муҳити эҷодӣ қарор доштанам аз ҳамин сабаб аст. ва ман шояд имкони бештар аз дигар адибони ҷавон дошта бошам, чун ҳамарӯза дар бари устодон ҳастам ва ин бояд масъулияти маро бештар карда бошад, чун рӯзноманигорӣ ҳам як бахши эҷод аст ва барои ман як муҳити созгор аст дар иттифоқи нависандагон ки ҳам аз рӯи ихтисос кор мекунам ва эҷодамро дар он ҷо пеш мебарам. бале, бале. хуб, ташаккур. бузургмеҳр, фазову ҳавову боғу гулгаштҳову зебоиҳои ин боғшаҳр
قلب تاجیکستان و عموما دامنه کوه و تپه و بلندی ها و عموما منزل پاک ما تاجیکستان بیشتاسا با الهام شما، با ایجاد شما چگونه الهام میبخشد، چگونه شما را وادار میسازد که شعر بنویسید؟ ایجادکار باید که هر چیزی رو که از نظر میگذراند، مشاهده میکند، هر چیزی رو که مورد نظر قرار میدهد باید آن را شعر کرده تواند. البته به قدر امکان و توان و استعداد و مهارت و هر زیبایی و آبادی که در محیط ما هست، البته دلخواه ایجادکار را باید تکان دهد که چیزی نویسد. من هم چند شعرگونه دارم که وابسته است به همین گوشه زیبای دیار، به دوشنبه، به خودی، به کل تاجیکستان، به وطن عزیزمون که چند بیت میخواهم خوانم. وطن دنیاست و من زندگانی، وطن باشد بهار و من جوانی، وطن دامان پاک مادری من، در آن دارم نمازی شکرخوانی. زی جان و دل کنم تصویر میهن، بگیرم بر کفم تقدیر میهن، به وحدت میکنم اکنون طبابت، زی جنگ دوش جانی سیر میهن. وطن چون دامن مادر عزیز است، وطن مانند بام و در عزیز است. مکن سنگ وطن را پیش پایی، که چون بالین به زیر سر عزیز است. غرور از کوهسارانی تو دارم، صفا از چشم سارانی تو دارم. توی آغاز دنیا کشوری من، جوانی از بهارانی تو دارم. ندارد دشمنت تاب و تب صلح، نخواهد هیچگه روز و شب صلح. که هستی ای وطن ای تاجیکستان، برای اهل دنیا مکتبی صلح. سلامت باشید. تشکر بزرگ مهر، سپاس بی اندازه. باور دارم که بیننده عزیزی ما از این همه لذت معنوی برداشت. میخواهم درباره برداشتتون از برنامه چند جمله دیگر بگویید که چی برداشت کردید از برنامه ما، خود را چگونه حس کردید دوام همین چند دقیقه که با هم صحبت کردیم، برای بیننده نوازش کردید. سلامت باشید. در برنامه این زنده اجرا کرده راستیگه با من پسند آمد. هر وقتی که فضا رو میبینم در اونجا اجراش زنده میشود و صحبت های صمیمی میشود. این چیزها برای من خیلی پسند آمد. تشکری زیاد میگویم برای شما، برای تلویزیون سفینه. همچنین یک برنامه‌های خوب و خیلی دلکش برای بینندگان پیشکش میکنیم. خب تشکر زیاد. پس بزرگ مهر، خواهش میکنیم از شما که به سوی انجام برنامه رفته ایستاده ایم، یک چند مصرع دیگر از ایجاد خود هدیه ما و بیننده ایجاد دوستدار ما قرائت کنید. به خاطر تو زنده است زندگانیم، نگشته است پیر نوجوانیم. غزل ببارد از سرشت آسمانیم، سلامت است عشق داستانیم. نمرده است نام باستانیم، ببوسد از دو پای تو غرور زرفشانیم. چو روز آفتابی و شب پراختری، قدم قدم به آمدن غزل بیاوری. زی هستیت محبت آفری، نباشد از تو بهتری ولی زی خویش بهتری. زی روزگار و از جهان دیگری،
اگر که خوب یا بدم یگانه داوری. فرشته ای و زادگاه توست جنتی، اگرچه من زمینیم نکرده ای تو منتی. بغیر موی های زرحلی تو به کف نبود دولتی. به حق شعرگوییم نمانده ای به خویش قیمتی. برابر است با نزاکتت مدام همتی. به ساعتی که بندی دستی توست جای میکنم، اگر زی عمر مانده ساعتی. سلامت باشید، تشکر زیاد، صحتمند باشید. آفرین آفرین. خب من سپاس میگویم برای آمدنتون به برنامه فضای تلویزیونی سفینه. دستتان هرگز درد را نبیند. بسیار موسیقی های خوب، دلکش، دلچسب و راحت بخش را پیشنهاد ما و بیننده‌مان گردانیدید. با شما بزرگ مهر تشکر میگویم برای آمدنتان و تمنا میکنیم که همیشه همین گونه شعرهای با لذت و گوشرس و به درد مردم برخورد کننده ایجاد کنید و همیشه در راه ایجاد سبزن در سبز باشید. خب صحتمند و سرفراز باشید. بیننده های عزیز، ما به انجام برنامه این شامینه‌مان رسیدیم. برای شما بخت و اقبال و پیروزی و موفقیت های دم به دم را آرزو میکنیم. میشنویم موسیقی انجامی را و تا دیدار نوبتی.